بسم اللہ الرحمن الرحیم۔ آݙتوار پروگرام وستی جھوک دے نال تہاݙا میزبان، تہاݙا بھائی شمشاد سرائی حاضر خدمت تے سلام عرض کریندے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ روہ روہی تھل دامان، شاد تے آباد رہوے ساݙا سوہݨا پاکستان۔ سامعین کرام، وسیب رنگ سرائیکی سنگت دی اے ریت روایت رہی ہے کہ اپݨے فارمیٹ دے مطابق سرائیکی زبان و ادب تے اوندی تاریخ و ثقافت کوں اجاگر کرݨ واسطے کئی پروگرام پیش کیتے ویندن۔ انہاں چوں اے وستی جھوک پروگرام خاص طور تے آݙتوار پروگرام ہے، جیڑھا کہ سرائیکی وسیب دے وچ کم کرݨ آلے لکھاریاں، ادیباں، دانشوراں، جڳ سیاݨے اور قدآور شخصیات جنہاں دا سنڄاپو ناں ہے وسیب پورے اچ علم و ادب دے حوالے نال، تاریخ و ثقافت دے حوالے نال، انہاں کوں اساں خراج تحسین پیش کریندے ہیں۔ انہاں نال ہک چھوٹا جیہا انٹرویو ہوندے اور انہاں دے نال ڳالھ مہاڑ ہوندی ہے۔ تے اڄ ساݙی ایں تھل دھرتی دی، وسیب دی، مظفر گڑھ توں تعلق رکھݨ والی شاہدہ علوی وفا، اے ناں محتاج تعارف کائنی، اور کئی کتاباں دی مصنف، پنج کتاباں تاں خاص طور تے منظر عام تے آ چکین، چھیویں بالکل آوݨ والی ہے، اور کئی آرٹیکل دی لکھاری، ساݙی سیاݨی بھیݨ اور جنہاں دا ناں سرائیکی ادب دے اتے نشابر ہے۔ اڄ ساݙی او خاص مہمان ہن، اساں انہاں کوں لکھ بسم اللہ آہدے ہیں۔ جی، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وسیب رنگ سرائیکی ایں گروپ دے وچ سب توں پہلے میں سئیں محترم جناب شمشاد سرائی صاحب دے شکر گزار ہاں، جنہاں ساکوں اے پلیٹ فارم مہیا کیتے اور اے کٹھ کٹھا کیتے۔ اور میں تمام سݨݨ آلیاں کوں شاہدہ علوی وفا مظفر گڑھ توں سلام پیش کریندی ہاں۔ سدا سلامت رہو، وسدے رہو۔ ہیں فلک زمین زمن اچ توں، گلزار بہار چمن اچ توں، ایں چوݙویں رات دے چن اچ توں، میݙی شاعری دے ایں فن اچ توں، لب ݙردیں ݙردیں چول گھدم، تیکوں اپݨے من اچ ڳول گھدم۔ اور ہیں اکھ دے نور نظارے وچ، توں گھمر گھیر کنارے وچ، توں چخے وچ، توں آرے وچ، قرآن دے پارے پارے وچ، تیݙے ناں دا پاڳل ڈھول گھدم، تیکوں اپݨے من اچ ڳول گھدم۔ ہک توں ہی توں دا نعرہ ہے، میں تئیں دے نال گزارا ہے، تئیں باجھ نہ کوئی وی چارہ ہے، ایہو حال وفا دا سارا ہے، جو ٻولݨا ہم سو ٻول گھدم، تیکوں اپݨے من اچ ڳول گھدم۔ تیکوں اپݨے من اچ پھول گھدم۔ سیݨ ساݙی نے اپݨا ایویں پروگرام دے اوائل اچ اپݨے سوہݨے سوہݨے رنگ کوں ایویں نشابر کیتے۔ اساں لکھ بسم اللہ آہدے ہیں۔ تاں بسم اللہ، اساں ہݨ باقاعدہ تہاݙے نال ڳالھ مہاڑ دا ہک سلسلہ شروع کریندے پئے ہیں۔ سیݨ شاہدہ وفا علوی صاحبہ، تساں ساݙا ماݨ ہیوے، اساں بجا طور تے تہاݙے تے فخر کر سڳدے ہیں کہ ہک مکمل، جیکوں اساں آہدے ہیں کہ شاعری تے دسترس رکھݨ والی ہک ادیبہ، شاعرہ اور دانشورہ، ساݙی جڳ سیاݨی۔ تاں اساں اے چاہسوں کہ سب توں پہلے ساکوں ڄاݨ سنڄاݨ کراؤ کہ شاہدہ علوی وفا، اے تہاݙا اصل ناں ہے جیڑھا ماء پیو نے تہاکوں عطا کیتا یا رکھیا تہاݙا، یا اے تہاݙا ادبی ناں ہے؟ جی، السلام علیکم، بہت خوبصورت سوال کیتے وے۔ جی سر، جیڑھا ماء پیو نے ساکوں ساݙا ناں رکھیا، او ہئی شاہدہ، شاہدہ بی بی۔ اور انہاں دے بعد، میری شادی دے بعد، گو کہ میرے ہسبینڈ دا نام جیڑھا ہے محمد حسین علوی صاحب ہن، تے میں شادی دے بعد شاہدہ بی بی کوں ہٹا کے شاہدہ علوی میرا ناں رکھیا ڳیا، اور شاعری دی دنیا اچ آ کے میرا ناں وفا۔ ایں واسطے مکمل ناں میرا شاہدہ علوی وفا ہے۔ شاہدہ اپݨے پیو ماء دا رکھا ہویا ناں ہے، اور علوی اپݨے خاوند دی نسبت نال، اور وفا اے اپݨی شاعری دی سنڄاݨ ہے۔ جی، سوہݨی سوہݨی ڳالھ ہے، اور ریت کوں تساں بڑی خوبصورت انداز نال اپݨے ناں نال جڑت کیتی ہے کہ تساں اپݨے پیو ماء دے ناں کوں وی اپݨے نال رکھے اور اپݨے جیڑھا ناں خاوند دے، جیڑھا ہے انہاں دا، جیڑھی ذات ہئی علوی، اوکوں شامل کیتے تاکہ او ڳانڈھا وی نظر آ ونڄے۔ وت جیڑھلے تساں اپݨے ادب وچ آئے ہو تاں تساں واقعی وفا دے ہک ناں توں، اور تہاݙے اندر وی وفا موجود ہے، تساں اپݨے تخلص وی وفا رکھے، تاں شاہدہ علوی وفا تہاݙا پورا ناں تھیا تے ساکوں ڄاݨ سنڄاݨ تھئی۔ اچھا، ہݨ اساں اے جناب کنوں پچھسوں کہ تہاݙا جیڑھا ہے ڄم پل جیڑھا ہے، او مظفر گڑھ دا ہے یا خاص مظفر گڑھ شہر دا ہے یا ٻاہر دا ہے؟ ایندے متعلق تھوڑا جیہا ساکوں ایویں جلدی ݙسیسو چا۔ جی بالکل، میرا جیڑھا ڄم پل ہے، او مظفر گڑھ، موضع بھٹو پور دا ہے۔ شہر دے قریب تھی ویندے اور ساݙا جیڑھا ڄم پل ہے، او اتھوں دا ہے۔ جی جی، میں بھٹہ پور توں واقف ہاں، اور کیونکہ میݙا وی جیڑھا نا تقریباً کجھ زندگی دا حصہ مظفر گڑھ ہی گزرے، اور کیونکہ میݙے والد صاحب اسٹیشن ماسٹر ہن تے اساں مظفر گڑھ انہاں دے نال رہے ہیں، اور ریلوے کالونی اچ تقریباً 3 سال، 4 سال اساں اتھاں مظفر گڑھ گزارن، اور میں میٹرک وی اتھاؤں کیتا۔ تے میݙے میٹرک دے اتھاں دوست جیڑھے ہن، او بھٹہ پور توں وی ہن کجھ دوست، تاں میں بالکل واقف ہاں۔ ماشاءاللہ سئیں، ساکوں پتہ لڳیا کہ تساں مظفر گڑھ دے نال جیڑھا بھٹہ پور معروف جگہ ہے، اتھوں دی نامور شخصیت ہیوے، اور اوں جھا کوں تہاݙے آوݨ نال شرف ملے کہ شاہدہ علوی وفا بھٹہ پور توں، اور بھٹہ پور کوں شرف ݙتے، ماشاءاللہ۔ تاں اچھا، ہݨ اساں اے پچھسوں کہ تہاݙی اپݨی جیڑھی ہے ذات، او میکوں نظردی پئی ہے، جیویں تساں خاوند دی ݙسی ہے، علوی ہے، تے ایویں تہاݙی اپݨی وی کوئی ایویں ڄاݨ سنڄاݨ دی ذات ہوسی، او کیا ہے؟ جی محترم بھائی شمشاد سرائی صاحب، بالکل، جیڑھی میرے خاوند the cost ہے، ذات ہے بلکہ، سوری، او اعوان فیملی نال تعلق رکھدن۔ جیڑھا علوی انہاں کوں محمد حسین علوی، علوی دا جیڑھا انہاں کوں لقب ملے، او انہاں دے ہک کفیل ہن سعودیہ دے وچ، اور او پیار کولوں جیڑھا نا انہاں کوں علوی سݙیندے ہن۔ اتھوں انہاں دی نسبت نال انہاں نے علوی ناں رکھیا۔ انہاں دی ذات علوی نہیں، انہاں دی ذات اعوان ہے۔ اور جیڑھی میری ذات ہے، میری قوم ہے، اساں ملک فیملی نال تعلق رکھدے سے، ملک پنوار، بھٹہ پور دے مشہور ہستیاں وچوں ہک قوم ہے۔ انہاں کوں تقریباً بچہ بچہ ڄاݨدے کہ پنوار فیملی نال اساں تعلق رکھدے سے۔ میرا جیڑھا اپݨا میکی ذات ہے، او پنوار ملک ہی سے، جٹ۔ شاہدہ علوی وفا صاحبہ، اے ݙساؤ چا کہ تساں کوں یاد ہووے کہ سب توں پہلا پہلا شعر تہاݙا جیڑھا ہے، او کیڑھا ہے؟ اگر یاد دھندلا دھندلا وی ہووے تاں ضرور ݙسیسو۔ جی بالکل، میرے کوں اچھے طریقے یاد ہے کہ میں سب توں پہلے جیڑھا میرا کلام ہے، او نعتیہ کلام۔ تے اوندا شعر ہے کہ میݙا تھیوے ول ول حج وے، ݙیکھاں روضہ رسول کوں رڄ وے۔ میݙا تھیوے ول ول حج وے، ݙیکھاں روضہ رسول کوں رڄ وے۔ جئیں آقا نال ہن لائیاں، آقا آپ ہن توڑ نبھائیاں۔ میں مندڑی دے عیب وی کج وے، ݙیکھاں روضہ رسول دا رڄ وے۔ جی جی، بالکل، میں ایندا شاہد ہاں کہ بھٹہ پور دے وچ پنوار جیڑھے ہن نا، ٻہوں وݙے ہک لوگ ہن اور اپݨے ڄاݨ سنڄاݨ رکھیندن اپݨے علاقے دے وچ، اپݨے وسیب وچ، اور ماشاءاللہ اساکوں بڑی خوشی تھئی ہے۔ تاں اساں ایویں ہک سوال ہی تہاݙے کنوں پچھسوں کہ تہاݙا ابتدائی تعلیم توں اعلیٰ تعلیم تک، کیا تک تساں تعلیم حاصل کیتی تے او ساری تساں مظفر ڳڑھ اچوں ظاہر ہے کیتی ہوسی یا بھٹہ پور دے کہیں سکول اچوں، تے ایویں اساکوں تھوڑا جیہا اپݨے تعلیمی کیریئر بارے اچ ݙسیسو۔ جی بالکل، میری ابتدائی تعلیم جیڑھی میں حاصل کیتی او ساݙی بھٹہ پور وستی یارنوالا، اتھوں میں پرائمری دی تعلیم حاصل کیتی اور اوندے بعد جیڑھا ہے نا میں میٹرک جیڑھی ہے نا او میں کیتی قصبہ گجرات توں، اور میٹرک میں شادی دے بعد کیتی ہے، کیونکہ شادی توں پہلے صرف میں پرائمری تک میں تعلیم حاصل کیتی اور شادی دے بعد میں میٹرک کیتی۔ جی۔